ہار مان ڳئی۔ میرے پہلے میں بہت آ ڳئے۔ نویں مٹی دا نہ اݙا مرا پاڳلو۔ اوئے ہوئے، آندھی طوفان ہے کہیں بلا ہے۔ مٹی دا ایویں اݙائی ویندے کیویں طوفان آ ڳیا، یار چیک کرو۔ آ مرو حرام دے، رکو سارے۔ آ کہیں بھڄدے پئے وے۔ اوئے پاڳل تھی ڳئے نو۔ ایویں لڳدے کیویں طوفان آ ڳیا۔ مرو حیا کرو سرائیکی جگر دا۔ حیا کوں ہتھ مارو۔ اوئے، پتہ لڳدے سارے گاؤں وچ آندھی تے طوفان آ ڳئے۔ ݙیکھو، ایویں لڳدے کہ گاؤں وچ آندھی طوفان آ ڳیا ہوئے۔ اوئے ہوئے، اتنی مٹی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بلا مٹی ہے۔ تے کیا تھی ڳئے؟ طوفان ہے۔ تیرے اتے مٹی آئی ہے؟ ہاں۔ میں صرف میرے اتے پئی آندی ہے۔ اوئے ہوئے۔ اتنی مٹی کیوں ݙینے؟ مرا پاڳل تھی ڳئے وے اتھے آ توں۔ تیکوں اڄ میں ہتھ لینا کیویں آ؟ ساکوں مٹی بھرݨ کیتے ایہو کیتا ہوئے۔ ہٹ۔ دھی دے چݙو۔ کٹ محبوب نہ کٹ سٹ اڄ۔ ہݨ توں ہی مٹی اݙائی وینے۔ ملدے آ ٹیوب ویل they. وݙے بے دید بندے وے، ساری مٹی اݙائی ڳئے۔ ارے پہلے سارے تے مٹی اݙائی ڳئے، ہݨ سا ݙیکھ۔ ݙٹھے، پہلے مٹی اݙائی ڳئے پاڳل، ہݨ مٹی اݙائے۔ اوئے، ہݨ سا ݙیکھ چڑھاؤ دا سارے کوں۔ آپ پتہ لڳدا ݙوہیں انہاں کنوں زیادہ تھک پیا ہے۔ پتہ لڳدا اساں تہاݙے کنوں زیادہ تھکیا ہویا ہے۔ مرو، پہلے مٹی اݙائی ڳئے وے، ہݨ تک ساہ چڑھ ڳئے۔ سارے نوں آہدے ہائی عزت کیتی وے، کیویں ہو؟ مٹی میرے اڳوں اݙائی آنے نا، پچھوں آ ڳیا بندہ۔ او سارے پچھوں لڳ پئے۔ ہݨ اساں سارے مکے لکے پئے۔ ہݨ اساں مکے لکے ٻیٹھے، مکے والے بندہ ٻاہروں ونڄے، تے اساں نکلوں ٻاہروں۔ لکے۔ میرے کول تے میں نہ پئی نا۔ ہاں، جی، اچ طرح کی جی۔ میں پاڳل ہاں۔ اوئے ہوئے، باقی او پچھوں بھڄدے ودن۔ تے باقی ہے پچھوں بھڄدے ودن اوݙے۔ او ٻوٹے تے او مرے، توں انہیں لک ڳئے۔ یار پچھوں بندہ لڳے نا، سارے پکائیے چ لک ڳئے۔ مرے مندر نہ کڈھے آ وچوں تیکوں۔ مندر نہ کڈھے آ پاڳل آ۔ او دا پاڳل ہے، آپ پہلے پاڳل بݨ ونڄ۔ چپ۔ آواز آندی پئی ہے نا۔ میرے کوں لڳدا ڳیا ہی نا۔ پاڳل آ۔ سہیلا کیڑھا؟ سوکی سہیلا رلے آئی۔ مرو مندر نہ کڈھو، تمیز نال ٻولو۔ چپ چپ۔ کتنے بندے ہن موٹر سائیکل تے؟ چار۔ کون کون؟ جن۔ جن ٻیا کیڑھا؟ جن، سہیلا، تے زبیرا، ݙوجھی۔ تے پاوا۔ میرے کوں لڳدے اڄ والا اپݨی خیر کائے نہیں۔ تب کیا لڳدے؟ آؤ جلو مندے نہ کٹھے کر، کیتے واری آ ڳیا۔ آؤ جلو ݙٹھے وچ۔ اتنا ہی نہیں ݙرنا چاہیے۔ ہݨ ݙر تے نہ ونڄو۔ اٹھو، اٹھو، اٹھو۔ آؤ نکلو ٻاہر ہݨ۔ اوئے ہوئے۔ اے مکے پھسا مارے وے مرو۔ تو ہولے ہولے مکی نہ بھنو مرو پاڳلو۔ پہلے آپ ٻہوں مکی بھن آیا ہے۔ بم بم بولے۔ ٻاہروں نکل آیا یار۔ اے سارے گدڑ ٻاہروں نکل آئے۔ اے سارے گدڑ ٻاہروں نکل آئے۔ ہݨ ٹیوب ویل طرف روانہ تھیندے پئے۔ کیا تھئے، کیا تھئے؟ مکی دے وچ دلی تھئے۔ ویور جی مکی بڑی جی مکی وچ وڑے جو، ہائے، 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 ہائے۔ کہ مکی دے وچ وڑے آئے۔ ویور دا پتہ لڳدا ٹانڈے ترٹ ڳئے۔ ویور دا وٹے مر ڳئے، وٹے ہک چٹ لڳدے نا، سردار دے ٻیٹھی آ۔ سردار دے۔ اساں چار بندے آنجا سے، اے چھوہر، ایݙے آوے بلی۔ اے للی والا چھوٹا چھوہر۔ ٻیا اے دے طارق۔ اساں چار آنجا سے، اے ݙو انجن۔ اساں ول ویور تک ٻیٹھے تے کلے کلے وٹے مارݨ پئے ڳئے۔ اساں ہک سائیڈ تے ول وٹے مارݨ پئے ڳئے۔ ہک چھوہر تے ٻیٹھا ہئی۔ ہݨ ڳئے۔ ہݨ پہنچ ونڄو ٹیوب ویل تے، کیونکہ او ڳئن، شاید اڳاں کھڑے نہ ہوئے۔ ٹیوب ویل تے پہنچ چلو دھانے۔ ہم گھما تے پہنچ چکے ہیں ٹیوب ویل تے، ݙیہدے پئے وے۔ ٹیوب ویل کوں پہنچ چکے ہیں۔ ارے قمیضاں لاہندے پئن جوانیاں دا۔ بس ہݨ بسم اللہ پڑھ تے دھانے آئے۔ ہاں، ہاں، کیا تھی ڳئے، کیا تھی ڳئے، ٻچہ کیا تھی ڳئے۔ بس، بس، او، ہولے، ہولے، ہولے۔ تمیز نال دھاؤ، ٹپے نہ مارو، موبائل تے پاݨی آنے۔ تمیز نال۔ پاڳل تھی ڳئے بھئی، اڄ اے پاڳل تھی ڳئے۔ فی الحال بھرا تہاݙا دھاں ڳئے، ول تہاکوں ݙکھیندے ہیں۔ قمیض لہاوا نہ لہاوا۔ میں آکھیا قمیض لہاوا چا۔ بھرا تہاݙا قمیض لہا ڳئے ول تہاݙے سامݨے۔ ہݨ بس بھرا تہاݙا بسم اللہ پڑھ تے قمیض لہا تے دھاندے کہ توں ویڈیو بݨا۔ ٹھیک ہے؟ کیمرہ مین میکوں۔ ہاں، اینگل پرا کر کیمرے کوں۔ بس ہݨ بھرا تہاݙا بسم اللہ پڑھ تے قمیض لہیندا پئے تے دھاندے۔ بھرا تہاݙے قمیض لہا ڳھدی ہے۔ بسم اللہ پڑھ تے بس ہݨ حوض دے وچ ویندے ہیں، کیونکہ موسم تھی ڳیا تبدیل۔ ساݙے کول رات کوں سردی ہوندی ہے، ݙینہہ کوں تھوڑی بہت سردی محسوس تھیندی ہے۔ تساں میکوں کمنٹ تے ݙسو تہاݙے کول موسم کیویں ہوندے؟ ساݙے کول تاں سردی ہے، کیونکہ رات کوں اساں رضائی استعمال کریندے ہیں۔ تساں میکوں ݙسو تہاݙے کول موسم کیویں ہے؟ بس ہݨ بسم اللہ پڑھ تے ٹیوب ویل دھاندے ہیں۔ بسم اللہ۔ بھرا تہاݙا دھاندا پئے ٹیوب ویل، پاݨی بݨ ڳئے۔ آرام کر۔ کئی بیماری میں حالی ماحول ہے بڑا کہ پہلے میں کتنا آ ڳیا۔ شکر۔ لڑائی کتنے نہیں، آؤ، ختم لڑائی۔ مذاق مذاق ہے۔ کہنے میں لڑایا نا، میرے مذاق بݨا کے کھڑ۔ میرے تے پہلے میں غوطہ آ ڳئے۔ پہلے میکوں یار ہک غوطہ آ ڳئے۔ گھنٹہ سے کا مذاق بݨا کے کھڑ۔ یار کہڑا لڑایا نے دیکھے۔ میکوں دھاوݨ نہیں ݙیندے سکون نال۔ سارے مذاق ہے۔ ابھی مزہ آئے گا نا بھیڑو۔ چکر کلا۔ مذاق سمجھ کھڑا تھا۔ ساݙے فارم تے آ۔ چکر تاں لا۔ ساݙے فارم تے آ۔ یا علی مدد۔ یا علی مدد۔ اچھے اچھے ولاگ دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل سرائیکی جگر سبسکرائب کریں، ویڈیو کو لائک اور اچھے اچھے کمنٹ کریں، آگے اپنے یار دوستوں کو شیئر کریں تاکہ آپ اپنے فرینڈ وغیرہ کو میرے بھی ولاگ دکھا سکیں اور خود بھی مزہ لے سکیں میرے ولاگ کا۔ ہمارے ولاگ میں گاؤں کا ماحول، دیہاتی ماحول اور سٹی وغیرہ کا وزٹ کرنے والا ہے۔ سارے ولاگ آپ کو یہیں پر ملیں گے میرے یوٹیوب چینل پر۔ انشاءاللہ آپ کو فنی ویڈیوز وغیرہ، پرینک والی میرے ولاگ یعنی کہ میرے یوٹیوب چینل پر ملیں گی اور آپ کو انشاءاللہ کچھ نہ کچھ سیکھنے کو ملے گا۔ ہار منی۔ انہاں نے ہار منی، تیں منی؟ کہیں منی؟ ہار منی۔ ہار منی۔ ہار منی۔ ہار منی۔ ہار مان کے جیتا ہے۔ ہار منی۔ ہار انہاں مان گھدی ہے۔ ہݨ بس گھر۔ کافی لڑائی کرݨ دے بعد انہاں نے ہار مان گھدی ہے۔ ہار منی۔ بھائی جان، سرائیکی جگر تے توں ہار ڳئے، ہار منی۔ ہار منی۔ ہار منی۔ ہار منی، ہار منی، کتے دی۔ انہیں گنو، انہیں۔ او والے ساری تھئی ہے ٹیوب ویل the لڑائی۔ ایں واسطے جھریٹا پا ݙتے، ݙیکھے، ݙکھاوے، اینڈرائیڈ موبائل نے شاید تک صحیح طریقے نظر نہ آوے، کیونکہ آئی فون ہووے ول بالکل کلیئر نظر آوے۔ اے اینڈرائیڈ موبائل صحیح، یعنی کہ شاید تک صحیح طریقے نظر نہ آوے۔ تے ہک اے پئے تے کھڑی ہے، ٻئی کیڑھی ہے؟ ݙو تے ٻئی تھی آدم گردن دے نال ہے۔ اے ݙے ترائے۔ اسے اینڈرائیڈ موبائل نال صحیح طریقے تک نظر کائنا آندی پئی ہوسی۔